السلام عليكم، أنا اسمي عزيزي ياسمين. مرحبا أصدقائي، أنا ريهام بوحالة. أحب عمو يزيد كثيرا. رمضان مبارك لكل الأطفال المسلمين وعطلة سعيدة. بعثوا لنا فيديوهات تاع ولادكم ولا بناتكم، حبينا نعرضهم على قناة عمو يزيد تيفي. أحب قناة عمو يزيد كثيرا. الهاتف يكون بالعرض هكذا، وتكون في مكان فيه إضاءة، وتكون في مكان هادئ شوية، والطفل يهدر بصوت مرتفع. إذا بعثوا لنا فيديوهاتكم باش نمروهم في حصة تهاني على قناة عمو يزيد تيفي. مرحبا.